TDF ዝበሃል ብስሙ ተጸዊዑ ብራንድ ኮይኑ ኣብ ጸጥታ ቤት ምኽሪ ፕሪቶሪያ እንታይ ለዓጽዩና ድሕሪ ሕዚ ትግራይ በአዲስ አበባ ጌርኩም ተዘይኮይንኩም በቀጥታ ምስ ዓለም ክትራኸቡ ይትኽእሉን ዝብል ውዕል ፈሪምና እቲ ዓለም ለኸ ሕብረተሰብ ንዓና ዝርእየና ዝነበረ ኣራያ ንኣብነት ኣብ ትግራይ ተመስሪቱ ዘሎ ሓይሊ TDF ዝበሃል ብስሙ ተጸዊዑ ብራንድ ኮይኑ ኣብ ጸጥታ ቤት ምኽሪ ብስሙና ተጸውዐ ናይ ኢትዮጵያ ኣምባሳደር ክሳብ ፕሮቴስት ዝገብር ዝቃወም ኣብቲ ከባቢ ፈተና ጸላእና ከረጋግእ ወይ ክርብሽ ዝኽእል ሓይሊ እዩ ኣብ ዝበለ በፂሑና ኣለወ ክንፍርም ስለ ነበረና ተፈራሪምና ኩሉ ነገር ግን ምስ ፕሪቶሪያ ኣብቂዑ ናይ ዲያስፖራ ምንቅስቃስ ይኹን ናይ ምስኡ ተታሒዝ ዝመጽእ ናይ ዲፕሎማሲ ርክባትና ይኹን ጀነራላት ትግራይ ብተደጋጋሚ ንጽረት ሃልይዎ ህዝቢ ትግራይን ቃልሱ ናብ ዓወት ከይሕንበብ ዕንቅፋት እናኾኑ ዝመፁ ሓይልታት እዮም እዚ ድማ ብግልጽ ክንገሮም ዝግብኦ ጉዳይ ዓለም ብዓለማ ኣብ መድረኽ ዓለም TDF ኢላ እናመስገነትን ብፍቕሪ ዓይን ትጽውዖን ዝነበረት ሓይሊ ብኣወንታዊ መልክዕ ትጽውዖ ከም ሓደ ናይ ለውጢ ሓይሊ ተደራዳራይ ሓይሊ ክኾን ዝኽእል ገይራ TDF ኢላ ዝጸውዐት ሓይሊ ኣብ ሓንቲ ምሸት መጽኦም ኣብ ሚድያ ወጽኦም ንሕና TPLF ኢና ኢሎም ማይ መሊሶምሉ እዮም ቱ ንሕንበቦ ዝነበርና ናይ ቃልሲ መገዲ ኣብ ሓንቲ ለይቲ TDF ዝብል ገዲፈ ዓለም ዓማፅ ጉጅለ ክትብል ዘገደዱ ሓይልታት እዮም ቀፂሎም እውን ውሽጣዊ ፖለቲካዊ ምትዕርራይ ክንጠልብ ከለና ቀጻዕቲ ቆርጠጥቲ መፈራርሕትን ዓፈንትን ናይ ለውጢ ኮይኖም ዝጸንሑ እዞም ጀነራላት ኢና በሃልቲ እዚኦም እዮም ሕዚ እውን ኣብ ናይ ሓደ ውድብ እዚ ኩሉ ክሳራ ንቃልስና ዘጎልበበና ውድብ ጉዳይ ኣትዮም ዘይምልከቶም ጉዳይ ሰሪሖም ናብዚ ውድቀት እዝን ጽባሕና እውን ክጽልምት ዝገብር ስራሕቲ ዝሰርሑ ዘለዉ እዞም ጀነራላት እዚኦም እዮም ብሄር ዝኣክለ ዋሪዶም ኣይትንክኡና ዝብሉ ድማ ኣብ ጠርዚ መዝነት ናይ መንግስትነት ትግራይ ተኾይጦም እዚ ኩሉ ኺሳራ ክንከፍል ዝገበሩና ጀነራላት ትግራይ ኣይትንክኡና ኢሎም ላዕልን ታሕትን ክብሉ ሓፍ በጠቕ ክብሉ ንሰምዖ መንዳ ክንከእሶም ዘይተነኽእል መንዳ ክሕተት እሶም ዘይተሓተቱ ልዕሊ 1 ሚልዮን ዋጋ ዘኽፈሉና ናይ ኢኮኖሚ ትካላትና ናይ ፖለቲካ ትካልና ማሕበራዊ ጉዳያትና ሕብረትና ብሄራዊ ቃልስናን ጽባሕናን እውን ዝጨወዩ ዝሰረቁ ሓፂነ መፂን ጥራሕ ኣይኮኑን ሰሪቁ ጽባሕና እውን ዝሰረቁና ጀነራላት እዚኦም ኣይትንክኡና ይብሉና ኣለዉ መንዳ ክንካ እዚኦም ዘይተነኽኡ ፖለቲካና ዝሕምስዎ ዘለዉ ኣካላት እዚኦም እዮም ከይንልዓል ዝገብሩ ዘለዉ ድማ እዚኦም እዮም ኣብዚ ዘለና ካብኦም ዝትኮስ ዓረር ፈሪሕና ክንገልስ ዘይኮነስ ካብኦም ይተኮስ ካብ ማንም ጸላኢ ይተኮስ ዝተተኮስ ዓረር ክንቅበል ምእንተ ድሕነት ትግራይ ዋጋ ንኸፍል ኢና መስዋዕቲ ክንከፍል ኢና ኣብኡ ኣለና ንዕኦም ፈሪሕና ዓዲ እናጠፍአ ሱቕ ንብለሉ ምኽንያት የለን ትግራይ ፍሒሮም ወዲኦማ ኣብ ኮንትሮባንድ ተሰማርዮም ህዝብና ኣጨፍጪፎም ናይ ለውጢ በርና ዓጽዮም ብሄራዊ ቃልስና ኸይልዓል ሰይፍ ሒዞም ዘፈራርሑ ዘለዉ ኣብ ሓደ ዝኸሰረ ጉጅለ ውሽጢ ተሓቢኦም ከም በዓቲ ክጥቀምሉ ህወሓት ዝብል ሽም ከም በዓቲ ክጥቀምሉ ዝጥቀምሉ እውን ዘሎ ምሕቢኦም ብሕኻኸን ንኽሓከካ ዓዲ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ናብ ዝኸፍአ ድልሃመት ዝወስድዋ ዘለዉ ኣካላት ስለ ዝኾኑ ክሕተቱ እዩ ዝግብኦም ብናይ ኣሉላ ብሄርተኛ ወነ ዝተፈጠረ ሓየሎም እንተሃልዩናሲ ብናይ ሓየሎም ብሄርተኛ ወነ ዝፍጠር ዕሸል ተጋዳላ ይብልናን ዝበለ መን እዩ ክንደይ ዕሸላት ተጋደልቲ ኣለውና ጀነራላት ክኾኑ ዝኽእሉ እሶም እዮም ንቅድሚት ክመፁ ዝግብኦም ኣንፈቱ ዘይፈልጥ ጀነራል ዓቃቢ ውድቀት ዝኾነ ጀነራል ኣብ ላዕሊ ተኾይጡ መንገድና ኸፀልምተልና ከሎ ኣይፋል ክበሃል ናይ ግድን ግዝኡ እውን ሕዚ
نزيوم نتصاوروا لمن قدي كابز اندحر أيهن الصوم زمرحوا ووقع عندنا الصوم انت بجلتين زمرحوا وقالسي كعوت كم زي خضرين أنا واقات راح يخفي لنا زخافلنا يواقع زي سكورنا انت زي كوين نعم زي سكور هذا أو تقرأي توانا أن السدة منش زخانة أقطع مخوينا أنا تقرأ لي برخاوتي نبعلي ليوتي نبحتي ليوتي خوت خلوه عرسين بيتسوين كدحني ليوتي أنا أو تقرأي زنورة زمرح منقستي من الوقت بروفيسور وين أنا خم سمع هو حق دي خونن أو زمدرخون كتمل سازو داليو تقرأ نا يونيفرسيتي مهارات أكيبكا تقرأ النت لك عايزوها بزبل حسال عيك خمس نهار كيف فلت نعي حززي تزي تقاري له وي تلك عزوها ان تقرأ النت تخوينك سدد يزقددني سلازي صنح يومون ناي حواحت ابومبر زنورو دكتور دبرتين ابومبر دم زلو يحزي سوري دكتور دبرتين ون عبدراش بركت زله تبرواي أبسترخول عبدراش زي تقادله تقرواي كخونه يخيلني لهم استزاروا فيديو ني أزي تاينا نزلنا أنا تمن أساي زي تقادل كاسكت تفاق كوينا نولزلنا حكي سلازي من أساينا خيدني على تقراي تتخيلوا زنابرة سرعات وحداتن تقراي سنا وحداتن راح تكون نمبر نخلو تقرواي كم زي تخون غيرهم نهانة وائمتهم أو زحلف الثلاث عمل سلازي كنت جزء زهون بروفيسور هزبي تقرأ التحاور كدحنا تقبؤه ناب زي جنتنا منة المعدال انتعتيو زخوني خون تقرأي كأمت أي خيل مقدال كا سب دولي قادل زي دلي هاي قادل أنا هزي دلي إنه علي إنه يتسوين كدحن وتي أقرأ ما قدي كان هزبي تقرأ نهزبي تقرأ أي تقاري لزبال قن يلا نمتعنا نحسوت نارش نافترنا نحضر ما جمر أساس نوعلي زخو كونوا على حليفون دم يتسوي خوينو نعدي خون أنا نيجن قال تقاريلو نهزو خول وطي نتفعله زي اللي نارش نتسرحه هزونا نخدنزز هزونا نخبرس يزقبر زلو سز زي مقدال كفر يخيليو جن تسقايو زي تقاري لعد تدحينس نسي جقنا خون زخيل تقاري لعد تزيد حينو جقنا خون يخيل نعيكم سلازي من إسينا ناب سدت وانا زبولو على تقراي زي نبرة سرعات معري زي مخانئ زي تقارلن نعمنت تقاري لهم زموتو حزون مساي زنور بوصاتي عقمة سينهم قاليهم توقيعهم قاليهم كأب بزتفعل عليهم مهنياتات كاب سراوي تساناوتو مناسي ساعان كم قدال متيوم معري زخونة من محدار مركاو من إتا مسانابتيت قبوتي كحسا زي مركاو من تصديتهم قال يوم ما قد ترفون يوم بجقن نتكو خي يسوس أما قد تريفو تأيزي زمت النازلو نتا مقدال ونس تقاري له نزوت أسونس أيكونة تنتقراي حزي وحدات يوم تقوم لازلو كلاي فلسة مناسي هزوي كاب زي اللي بوتا ممتع فكنت جزء زخونة حلفتكو يوم نادلو لزحلف زلو كورا أزستي أرما أزستكو نادلو لسوات زمتنيو أنا أقول لهم هذا إقاطامي أكبابي زقبر زلو دلالا محفري قل لهم هذا ما أخل دلالا نايك كاب إرترا زموتن كاوزي زقبل منعسين نامتو كندينا قري شرح له زخا أنا طرح زي خنكس معتنا من قصة أكلات حزة حلفتي تخيترفو يفلتوا وياه نحدا حلافقن أجد ما يفلتوا أيكون النسو تناي برت كوت فلتوا وياهم بقلت أوتيس استأجد حلاف يلك زعل سلازي ناشفنا ينمتاي نخيل بروفيسور تبو أقرب كايها جن نمتاي شفن على تقرأي سرعات بزي من الله وإيمان إنسانا سدت زلوا نمتاي زي نوتو كسامع عسينا نفرحنا هنبر نفرحنا تنيرنا أين دحلنا نزل كنسرحوز قبلنا بزي مسرحنا إنا قدم خوينات هزبنا ناس أنت تأتينا يا بعلنا سلازي حزبون كازو هنو تخوينا زلوا على تقرأي معري محدرة
ክነተኣታቱ ለና እምበር ሕዚ ንኽተሎ ዘለና ስርዓት ትኽክል ኣይኮነን ስለዚ ካብዚ ክንወፅእ እንተኮይና ይህን ምን ክልል እንተኮይና ኣብ ትግራይ ዘሎ ምሕደራና ነዕርዮ እዚ ስርዓት እዚ ዕሪና ናብ ዝሐሸ ስርዓት ትግራይ ንውሰዳ